۽ ناظرين ٻئي پاسي اوهان کي ٻڌائيندا هلون ته ميرپور ماٿيلي ۾ سنڌ سيڊ ڪارپوريشن زراعت کاتي جو گهوٽڪي ۾ قائم ٿيل سيڊ پراسيسنگ پلانٽ 24 سالن کان غير فعال بڻيل آهي جڏهن ته مشينري تباهه ٿي پئي آهي. گهوٽڪي ويجهو ماٿيلو روڊ تي آبادگارن جي سهولت لاء 1996 ۾ پلانٽ قائم ڪيو ويو هو. اهم خبر ناظرين اوهان سان شيئر پيا ڪيون ميرپور ماٿيلي مان ته ميرپور ماٿيلي ۾ سنڌ سيڊ ڪارپوريشن زراعت کاتي جو گهوٽڪي ۾ قائم ٿيل سيڊ پراسيسنگ پلانٽ 24 سالن کان غير فعال بڻيل آهي. ان حوالي سان وڌيڪ ڳالهه ٻولهه ڪنداسين ميرپور ماٿيلي مان آواز نيوز جو رپورٽر لطيف وسير اسان سان ٽيليفون لائين تي موجود آهي. جي لطيف ان بابت ڪهڙا اپڊيٽس آهن؟ جي سجاولا بلڪل هي گهوٽڪي ماٿيلو لنڪ روڊ تي زراعت کاتي پاران سنڌ سيڊ ڪارپوريشن جو سيڊ پراسيسنگ پلانٽ جيڪو آهي اتي قائم ڪيو ويو هو ۽ 1996 ۾ جنهن کي 24 سال گذري ويا آهن هي مڪمل طور تي غير فعال بڻيل آهي ۽ هن وقت تائين ان کي جيڪو آهي اسٽارٽ ناهي ڪيو ويو نه ئي جيڪو آهي ٻج جي سيڊ وارو ڪو اتي جيڪو آهي سلسلو شروع ٿيو آهي پر ان سان گڏ 24 سال ٿيا آهن هي مڪمل طور تي غير فعال آهي پر ان سان گڏ هي جيڪو سنڌ سيڊ ڪارپوريشن جنهن جي 1450 ايڪڙ ايراضي آهي ۽ آباد ايگريڪلچر زمين آهي ان مان 200 جي لڳ ڀڳ جيڪا ايڪڙ آهي انڪشاف ٿيو آهي ته اهو آباد پر ماڻهن جي قبضي هيٺ آهي پر ٻئي پاسي جيڪا قيمتي مشينري آهي جنهن ۾ ٽريڪٽر ٿي ويا ٻيو جيڪو ڪلٽيويٽ زمين کي ڪرڻ وارو جيڪو سامان آهي اهو به جيڪو آهي خراب ٿي ويو آهي پئي پئي ۽ ٽريڪٽر به جيڪي آهن اهي تمام ناڪاره ٿي چڪا آهن پر هن وقت هي جيڪو مين پلانٽ آهي جنهن جي سيٽ جو ڪم شروع نه ٿيڻ جي ڪري آبادگار جيڪي آهن خاص طور تي پنجاب کان جيڪو غير معياري نقلي ٻج استعمال ڪرڻ تي انهن کي جيڪو آهي هڪ ته نقصان ٿئي پيو پر هي جيڪو پلانٽ آهي هي هڪ ايڏو قيمتي پلانٽ هو جنهن سان هڪ ته سنڌ سيڊ ڪارپوريشن پاڻ به ڪمائي پئي سگهي پر ان سان گڏ جيڪي علائقي واسي جيڪي آبادگار هئا اهي جيڪڏهن ڪو ٻج جي لاء ٻج سيڊ ڪرڻ جي لاء اچن ها ته انهن کي به وڏو فائدو ٿئي ها پنهنجون جنسون تيار ڪري رکي پئي سگهيون پر هن وقت تائين هي سنڌ سيڊ ڪارپوريشن مڪمل طور تي غير فعال بڻيل آهي پر ٻئي پاسي جيڪا منهنجي انهن سان ڳالهه ٿي آهي جيڪو اتان جو انچارج آهي سنڌ سيڊ ڪارپوريشن ان جو چوڻ آهي ته اسان وٽ اسٽاف ناهي اسٽاف نه هئڻ جي ڪري اسٽاف ناهي ٿي سگهيو ۽ ان سان گڏ هڪ صرف هڪڙو ملازم آهي اٺ جيڪي ملازم ٻيا آهن اهي ڪچا ملازم آهن ڪانٽريڪٽ تي هي گذريل 24 سالن کان وٺي هي پلانٽ جيڪو آهي مڪمل طور تي غير فعال بڻجي چڪو آهي آبادگارن کي ڪو به لاڀ نه ڏئي سگهيو آهي پر جيڪا اتي ايگريڪلچر لينڊ آهي قيمتي لينڊ آهي جتي باسڻ پاران 200 جي لڳ ڀڳ ايڪڙ ايراضي تي پڻ قبضو ڪيو ويو آهي جي. ٺيڪ آ وڏي مهرباني اوهان جي لطيف اپڊيٽ ڪرڻ لاء.